السلام علیکم گل چاروکاں، چطور شما؟ جوڑ ڈاڑ وش ئے، برابر ئے؟ مرچی کہ مئے تر و گرد سائیکلاں کار کتا وا کراچی والے نے۔ مرچی کہ مئے تر و گرد، ما ارادہ کتا رہیں بکر پیر ادا وندرا چی کمے موڑے کہتے، ہمیں موڑا ہستے تو رہے و 70 کلومیٹر بھی باز وشیں جاگہے۔ ہمودا رہیں۔ و ادا ما اتکگیں ملا، اے ملا چی ہستے دار زیریں۔ آس روک واسطہ و ورگ مرگ بنائینگ واسطہ دار زیرگائیں۔ و اے 100 کلدار دار ہما زرتگیں۔ دار ہستے تو سب باز۔ اے کماش کرا ملا ما دار زرتش، مارا دار شر داتا، مئے وتی بلوچ مردمے و مئے گونا اشیا استیں تاوان کتا و مارا اے دار داتگا و انشاءاللہ ما رہیں ہمودا۔ چاروکاں، نی ما روگ ءَ ہستیں، مرچی کہ ویڈیو ءَ ما بنائینگ ءَ بکر پیر ءَ ہستیں، ما روگ ءَ۔ اے وندر ءَ باز وشیں جاگہ ءَ، ہما پوریں ایریا ہستیں، باغات ءَ، امرود ءِ باغ، چیکو ءِ باغ، امرود ءِ باغ، مچ۔ نائے مچ، بوڑائے مچ۔ باز جوانیں جاگہ ءَ۔ انچو شما گندان ئے ویڈیو ءِ تہا شارٹ شارٹ کہ ہستیں ما جاگہ ءِ ایریا ءِ ہستیں فوٹیج ءَ شمارا پیش دارگ ءَ۔ باز جوانیں جاگہ ءَ۔ ما روگ ءَ اے وندر ءَ چہ تقریباً 17 کلومیٹر دیر ءَ۔ مئے گروپ ءَ گوادر ءَ چہ ما در اتکگیں۔ مرچی ہستیں روپ ءَ ہستیں ترا پیش دارگ ءَ، ایشی شما نگرے۔ وطن، وطن، منی وطن۔ چاروکاں ما ہمشے اتکگیں ہستیں پیر بکر ءِ نزیک ءَ کور ءَ و ہستیں ادا ما کمے جان مانے شودیں و گداں وتی مٹ کنیں کہ دو سے روچے ما جان نہ ششتا۔ و پدا گڑا ہستیں ما ہما سیڈا زیارت نیما بلکیں شتیں یا دگہ جاگہے شتیں۔ آ رندی گپے۔ وفا و مہر قیمتیں۔ گلیں چاروکاں، ادا ہستیں ماشاءاللہ آپ وش تچگائیں و چنے شوقیں صافیں آپے و خدا ہستیں تچگائیں، باز جوانیں۔ من ظلم و زورے اتکگیں زمانگا بدل کناں۔ من ظلم و زورے اتکگیں زمانگا بدل کناں، منی بلوچی ءِ کپن۔ چاروکاں، سہب شمئے وش بات و ما دوشی ادا شنز بیتا۔ سجیں شپا ما مجبوراً تمبو مارا جنگ کپت۔ او تمبو ما جتا، سہب ایں۔ پارٹی واب ایں انگت نیگتا۔ بلے چاروکاں ہمیشیں ہستیں پیر بکرے، ہستیں پشتا ہستیں پیر بکرے مزاریں۔ چھت نہ گرتا نا، چھت آ گیا۔ آ جا، آ جا، آ جمر ہے، جمر ہے۔ ادھر کئی جمر ہے۔ یوٹیوب تو کوئی ہلوے۔ او اللہ بزاں اے چی پیرے بیتا، بلے ہمیشی کہ مردم کایاں ادا استیں، زیارت کناں رواں۔ مئے سنگت ہمیشی زیارت کو شو فاتحہ ونتے۔ او نی تک دیما تک استیں پنکھے و قدرتی گوات کے استیں بھی، گڑا اے گوات سرا چی استیں تریتیں۔ او پدا اشی استیں آپ چات تو کچی آپ درکے و پدا آ ٹانکی رو۔ ادا بجلی و نیستیں، ہرچی ہمے پنکھا سجیں چیزاں ہستے کنتے۔ نان وارتگاں، پراٹھا وارتگاں، ترا دوست بیتا اناں باریں؟ اناں بھائی، پراٹھا تک ترچتا، دوشی آر کتگاں۔ شکر شما جب بھی اگر براتاں کایتاں، مئے دوستاں، گڑا ادا تو ورگ انتظام وت بکنت۔ چی ادا ورگ کافی نہ ملی اور چیز چشیں وشیں نیستے بھی۔ وہ کارا اوکار وتی انتظام ہونتا، شما مئے برات ہے، ما شمارا بھی حال دیں۔ یہ نانی چائے، انچو چائے بیتا سرداں، نہ چاہ کار کایاں، نہ نان کار کایاں، نہ پراٹھا، یہ صوبہ بھی مزہ نہ داں۔ مردم ہم ناری بھی روتے، پتہ شما سوار لگیں گاڑیا، روگے پتہ دگہ جگہ بدارے، ناری چائے ہر چیز بورے۔ گڑا وشیں مئے ویڈیو ہمدا چی ما اشی ءَ ہستے ہلاس کنیں و نی دگہ جاگہ ءَ گڑا شمارا ہستے ما ہمودے چیزاں منی بارے ءَ پیش داریں و بارے پیر بمبل بھی یا کہ ہستے کنڈ ملی۔ آخری رؤف و سماد جنگیاں، اے سیٹے سرا جنگیاں دوئیں فلم آخری یعنی باید جنگ منگ مکننتے۔ اے بلے سکیں دوئیں دیتی مردماں اے دوئیں نہ گندے نا۔